عدي عدي بلين عيني اتتسقم كي تسقمنا اتراه واخيره وانا بحبرك وينا رققي للسلام نمع بالغي عادنا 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 أكون فيك هو غيره وانا بحبرك وين رقتي بالسلام نمع بالغي عادنا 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 أكون فيك تسقم كي تسقمنا اتراه وغيره وانا بحبرك وين رقتي للسلام نمع بالغي عادنا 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 أكون فيك اب اي ام ان ارتيان ميديا نتورك لكم مش مدبها عدي لومي اب عدقي هنا زلنا اب عدقي حدش مدبر الكتريك زهنا زلو من اسيا زوادبنا عدت كغبرو مديبو مالو اب مسم علينا زم دحرينا زلو من اسيات نا عدت كغبرو مصيب زلو يم اذا مدبر لختم عدقي حسن عافيه صورنا مي عيني زغلغل مدبري ብዙሕ ስራሓቱ ዳርጋ ተጻፊፉ አሞዳ ይዘርከብ بزياده ግን زم من اسيات حبري تخبون كله እንደመናና ነዘራርና من اسيات نبون خبرنا تخاطرنا هراين بار زمن إسيات كاب كله زوادو بتواصيهم يمتيم زلوا مبارز نايلهم عن تزكاية زلوا مدب عدد كجبرو يمتيم زلوا كمون استفعل اللي حطت ندحتت نون مدب نخنا كايدنا سلازي متكون كتالكم أي فلينا مجمرتان قاعدة حد مساهم كلهم مالتيو أبزي حدا مكافل نقطة ناي حيلي إلكتريك نعم مززام جوزو زقرب زلو مدبر ويد ما سب ستيشن ناي حيلي إلكتريك أبزي خبابي حمش ورش الشوارحي بعتب حزنا خلنا نسرح جميرنا بزي درجة بس إحنا لخناتها تقطع هم مسيهم زلهم تصبقوا نجارة خاني كاب نوسان زواتات صورنا ما عيني كابزيتات كله على خابدك محرون زمصهم اللهم مثلني بفلاي نتهم نزوات أورنان نايم عينين تي سرت المعات ناي تسوري هزلو نعهون بفلي يقدسوكم سلازغاني بزقاطام خطريو بمصاهون دغيما مسكن فتو مالتي مخنياتو هذا غزي مرأي مؤمن سلازغاني اب كل يكونن مرأي مؤمن سلازغاني انتي يمثل كاب بيلا بيلو كاني بجبوت سي تبصيح زلو هناتات يحماق يصبق اب تحت هاجراو لمعات نعهون يملكتكم سلازغاني أكلاتنا يمنقسون سلازغونكم كما يزمثل انتي يسترفنا وي كما يتسيات بعينهم ريهم كواهم وين ريتا يهون هناصي كون زغبو نغرات زي بصحنا يهون زبصحنا كنصبون سلانخيل ጽበው ነገር ስለዝኾነ ተማሊኻ ስለዝኾነ ዓለም ማለት እዩ ዝኾነ እዚ ሳብስቴሽን እዚ መሰረቱ ካብ ናይ ባጽዕ ፓወር ፕላንት ዲዝል ፓወር ፕላንት ማለት እዩ ከምኡ እውን ካብ ናይ ምስናይ በለዛ ብኔትወርክ ሲስተም ክልተ ግሪድ ስለዝኾነ ማለት እዩ ክልተ ግሪድ ስለዝኾነ ብሓደ ተሰማሚዑ ብፍሪኮንሲ ቮልቴጅ ብምሉኡ ኣሰማሚዕኻ
ኣብ ሓደ ግሪድ ኮይኑ ናሽናል ግሪድ ንብላ ንሕና ንሳ ሰብ ዝኾነት ስጋብ ሕጂ ዘላ ብሃገርና ማለት እዩ ኣብዚ መስመር እዚ ወይ ካብዚ መዕደል ነቆጣ እዚ በፂሕሎ ማለት እዩ እዚ መዕደል ነቆጣ እዚ ብቐጥታ ምስ ደቀ መሓረ ሰብስቴሽን ተራኺቡሎ ስለዚ ኣብዚ ቦታ እዚ 66,000 ቮልት ሒዙ ይመጽእ እሞ ናብ 15,000 ከዓ በዚ ትራንስፎርመር ካ ስቴፕ ዳውን ኮይኑ ተቢሉ ከዓኒ ናብዚ ገዛ እዚኣቱ ካብዚ ገዛ ከዓኒ ናብዘን ንብለን ዘለና ንኡሳን ዞባታት ንክምግብ ብቕዓት ወይ ከዓ ቅሙ ተገምጊሙ ስለ ዝኾነ ብከምዚ ተሰሪቱሎ ማለት እዩ ስለዚ ናይ ንእስ ዞባ ዓዲ ቀይሕን ንእስ ዞባ ሰንዓፈን እቲ ዝፀንሐ መስመር ብጀነሬተር ክምግብ ስለ ዝፀንሐ ኣብ ሓፂር ግዜ ክረኽቡ ተኽእለሎ ማለት እዩ ወይ እቲ ኣገልግሎት ምናልባት ንፀሮናን ንማይ ዓይንን ንእስ ዞባታት ግን ኣብ ሓፂር ግዜ ክውዳእ ተስፋ ንገብር መጀመርታ ማለት እዩ ግን ሕፅረታት ኩሉ ከጋጥም ካእ ስለ ዝኽእል እዚ ኣብ ግምት የእቲና እንተተጓዓዝናኻ ይሓይሽ ኮይኑ መስለኒ ማለት እዩ እምበር ገሊኹም በፂሕኩም ኣለቲ ናይ ሳተላይት ስእሊ በየን እዩ እቲ መስመር ናይ ፓሎታት ክኣትዎ ንዝብል ግና በቲ ምሕዳራት እውን በፂሕኩም ኣሎ ኣብዚ ቀረባ እዋን ከይዶም ነይሮም ማለት እዩ ናይ ዳህሳስ ክስታይ ማለት ሕጂ ንሕና እቲ ፋውንዴሽን ዝበሃል ኣብዚ ወላትን ደቀም ነዘን ክልተ ንኡሳን ዞባታት ንብሎ ዘለና ቅድሚ ሕጂ ረኺበን ስለ ዘይነበራ ሕጂ ግን ብመንግስቲ ደረጃ ፕላንድ ኮይኑ ታርጌት ስለ ዝኾነ እቲ ፋውንዴሽን ናቱ ኣፃሂፍና ኣለና ኣብዚ እንታይ ጥራይ ተርፈና ናይ ኤሬክሽን ሲስተም ተርፍ ማለት እዩ እሱ ከዓ ንብረት ምስ መፀ ክንውድኦ ተስፋ ይገብር ማለት እዩ እቲ ካልእ ካብዚ ውፅኢኻ ናይ ካልእ ግን ነቶም ንሃቱ ካልእ ኣሃዱ ወይ ከዓ ዩኒት ናይ ዲስትሪቡሽን ሲስተም ስለ ዘሎ ካብ ኢሲ ማለት እዩ ካብ ሴዳው እዚ ዝያዳ ንዕኦም ይምልከት ማለት እዩ እሳቶም እውን ድሮ እቲ ስርሖም ከፃፍፉ ጀሚሮም ኣለዉ ምክንያቱ በናይ መስመር በናይ ይኳዓት ንመን ትህብ ነተን ገጠራት ጠቕላላ ገጠር ዝኾና ናይ ሓውሲ ገጠማ ገፀን ፅጋዕ ዘለዋ ከምኡ ንኩለን ነዚአተን ንክበፅሐን መታን እቲ ኤሌክትሪክሲቲ ዝበሃል ተዘርግሐ ኣብ ኩሉ ምዕሪ ንክኸውን በቲ መንግስቲ ዝሓፀፆ ደረጃ መሰረት ነዚ ዘማለ ወይ ከዓ ዕላማ ዝገበረ ማለት እዩ ዕላማ ናይ ሰብስቴሽን እዚ ግን ዋላ ነቲ ብሕጂ ክስራሕ ዝኽእልን ኣብ መስርሕ ዘሎ ዋላ ናይ ሶላር ሲስተም እውን እንተድሕር ተደኣቲ በቢቦትኡ እንዳተተኸለ እንድሕር ዝኸይድ ተሃልዩ ናብዚ ብቐጥታ እውን ክረኸብ ስለ ዝኽእል ዳርጋ ንኩሉ ዘማእኸለ ክበሃል ይከኣል ማለት እዩ እንታይ ንማለት እዩ ኣብ ናይ ዲዝል ፓወር ፕላንት ጥራይ ተመርኪሱ ስቕ ዝብል ዘይኮነስ ብካልእ ዘራርባ ዋላ ነዚ ናይ ሶላር ሲስተም ይኹን ካልእ ዓይነት ፓወር ፕላንት እውን እንድሕር ተተኺሉ ናብቲ ግሪድ ከሰማምዕ ዝኽእል ነገራት ወይ ከዓ ክራይቴርያ ኣማሊኡ እንድሕር ክኣቱ ዝኽእል ተኮይኑ ናብዚ ሰብስቴሽን እዚ ንክኣቱ ዘፀጉማ ኣይኮነን ስለዚ ብቐጥታ እዚ ንብሎ ዘለና ንእሶ ዞባታት እውን ተረባሒ ክኸውን ይኽእል ብሓፈሹ ግን እዚ ሰብስቴሽን እዚ ብምትካሉ ነዚ ከባቢ ዓብዪ ፅልዋ ክሕድረሉ ከም ዝኽእል ኣነ ጥርጥር የብለይን ማለት እዩ ምክንያቱ ናይ ፀዓት እንድሕር ተደኣ ውሑስ ዝኾነ ባይታ እንድሕር ተሃሊካ ዝተፈላለየ ፋብሪካታት ወይ ካልእ ነገር ንሕርሻ ድዩ ንካልእ ማዕላታት ክውዕል ዝኽእል ነገር መጀመርታ እቲ ናይ ፀዓት ንኩሉ ነገራት መሳለጥያ ክህልወካ ንረኣቲ ኮይኑ ፀዓት ከተውሕስ ኣለካ ስለዚ ብዓይኒ ቁጠባ ክትሪኦ ከለካ ቀሊል ዝኾነ ሰረት ወይ ከዓ ልምዓት ናይ ሃገር ትሕተ ቅርፂ ከም ዘይኮነ እዚ ዘማተ ኣይኮነን ማለት እዩ ስለዚ ምናልባት እዚ ሰብስቴሽን እዚ ነዊሕ ዓመታት ተጀሚሩ ብዝተፈላለየ ምክንያታት ደንጊ ፀኒሑ እዩ ሕጂ ግን እዋንን ሰዓትን ኣኺሉ ኮይኑ ኩባንያ ህንፀባ ድመ ኣብዚ ከባቢ ሓደ ዓመት ክኸውን ፀኒሖም ኣለዉ ሕጂ ኦልሞስት ናይ ምውፃእ ዛዚሞም ግብርዎ ዝኽእሉ ዕማም ወዲኦም ኣለዉ ሃይል ኤሌክትሪክ ኮርፖሬሽን ከዓኒ ካብ ምንፋርቕ ናይ ወርሒ 10 ጀሚሩ 2024 ማለት እዩ ክሳብ ሕጂ ከዓኒ ናይ 5 ወርሕን ገለን ከባቢ ኣብዚ ፀኒሑ ነዚ ስራሕ እዚ ኸ ኣብዚ ደረጃ እዚ ኣብፅሒዎ ኣሎ ነዚ ዝተረፈ ናይ ሳልሳይ ገፅ ናይ መወዳእታ ናይ ኮሚሽኒንግ ዝበሃል መድረኽ ንኽንብል ከዓኒ ኣብ ምቅራባት ኣለና ወይ ካብ ዕቱብ ዝኾነ ምድላዋት ንርከብ ኣብዚ ሓፀረ ግዜ ተወዲኡ ዘለና ሕፅረታት ኣማሊእና ህዝቢ ተጠቃማይ ክኸውን ከዓ ሰብ ሙሉእ ተስፋ ኢና እሞ ክብረት ይሃበለይ ብምፃኹም ምናልባት ሕጂ እቲ ኣብዚ ዘሎ ከመይ ዝመስል እንታይ ገለኒ ዝብል ኣብዚ ኣብ ክልተ ግሩፕ ብዙሓት ስለ ዝኾንኩም ኣብ ክልተ ግሩፕ ኮንኩም ነቲ ዘሎ ስታይ ማለት እዩ ክትሪእዎ ይከኣል እዩ ፅቡቕ ነገሩ መብዛሕትኹም ዳርጋ ኩልኹም ንኣሽቱ ስለ ዝኾንኩም ወላ ሓደ ብዝተፈላለየ መልክዕ ተተገለፀ እውን ሽግር ስለ ዘይብሉ ንክትርድዎ እቲ ቋንቋ ሽግር ነገር ስለ ዘይብሉ ብክልተ ግሩፕ ኮይና
ክንሪኦ ይከኣል ማለት እዩ ምናልባት وعدا حن مصاهم حراين بار انا بتا نشتي عقمي دلاتن اندي خገልጸልኩም ክፍትን ያ ሳብ ስቴሽን እዚኣ ካብቲ ጅመር ዳርጋ ነዊሕ ዓመት ገይሩ ነይሩ ሕጂ ግን ኣብዚ ሓፀረ ግዜ ዳርጋ ናብ መፈጸሙ እንዳበፅሐ ይኸይድ ኣሎ ሕጂ ነዘን ኣብዚኣ ሰሪሕና እንደለና ኣቑሑት በብሓደ ከላልየኩም እየ ማለት እዩ መጀመርታ ካብ ደቀ ምሓረ ሳብ ስቴሽን ብደቀ ምሓረ ገይሩ ዳኣቱ ናይ 66 ልዑል ቮልቴጅ ድበሃል እዚኣ ላይን እዚኣ ትመጽእ ኣላ ማለት እዩ እዚኣ ናብዚኣ ተኣቱ ዘላ ናይ 66 ዓብ መስመር ካብ ደቀ ምሓረ ተበጊሱ ናብዚ ዝመጸ ማለት እዩ ኣብዚ ምስ መጸ ትኺሉ በዛኣት እዩ ናብዚኣ ኣቱ ማለት እዩ እዚኣ ላይትን ኣሬስተር ትበሃል እዚኣ ላይትን ኣሬስተር ናይ በርቂ ማለት እዩ በዚኣ ተቐቢላ ያ ከዓ ፒቲ ትበሃል ካብ ፒቲ ናብ ዲስኮኔክተር ካብ ዲስኮኔክተር ናብ አይዞሌተር ካብ አይዞሌተር ካኒ ናብ ሲቲ ካብ ሲቲ ናብ ብሬከር እንዳበለ ኸይድ ማለት እዩ ክኸይድ ከሎ ክቕፅል ከሎ ማለት እዩ ዝናህና ሰራራሕ ሕጂ ከምዚኣ ኢላ ናብዚኣ ትኸይድ እዚኣ ላይን ፊደር ትበሃል ድሕሪኡ ናብ ዘን ክልተ ትራንስፎርመር ይድምለስ ማለት እዩ እዘን ክልተ ትራንስፎርመር እዚአን ነናይ 6 ሜጋ ቮልት ኣምፐር ኣለወን 6 ሜጋ ቮልት ኣምፐር ድሕዝ ክልተ ትራንስፎርመር ኣለና ማለት እዩ ልክዕ ከምዚኣ ደረኣኹኹም በቲኣ ናብዚ ክምለስ ከሎ ኸኣኒ ዲስኮኔክተር ኣለና ብሬከር ኣለና ሲትላትና ፒትላትና ትኺለን ከማ ኸኣኒ 66 ከኣኒ ናብ ትራንስፎርመር ይኣቱ ማለት እዩ 66 ሽሕ ቮልት ማለት እዩ ዝያዳ እኳ ትፈልጥዎኹም መብዛሕትኹም ኣብዚኣ ምስ በፅሐ ካብ ትራንስፎርመር ናብ ሎው ቮልቴጅ ይቕየር እዛ ትራንስፎርመር እዚኣ ስቴፕ ዳውን ትራንስፎርመር ትበሃል ካብ 66,000 ናብ 15,000 ተቐይረልና ማለት እዩ እዛ ትራንስፎርመር እዚኣ ኸኒ ናብ 15,000 ቀይራ በዚ ኬብል ትረንች ገይሩ ናብ ኮንትሮል ሩም ይኣቱ ማለት እዩ ኮንትሮል ሩም ከዓ ክንሪአና ደሓን በቲ ኮንትሮል ሩም ገይሩኻ ናብ ፊደርና ኸይድ ማለት እዩ እቲኣ መስርሕ ሕፅር ብዝበለት ነዚኣ እያ ትመስል ብሌን ዓይነይ እቲ ፀገምኪ ፀገምና እቲ ራህዋኺ ራህዋና ብሓባር ኮይና ደቅኺ ንሰላም ንምዕባለኺ ኣዴና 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 ኣብ ጎንዚ እዚኣ ዲስትሪቡሽን ቦርድ እያ ትበሃል እዚኣ ኸ ናይ ኮንትሮል ሲስተም ንድሕነትካ ወይ ከዓ ንኻልእ ብምሉእ እዚ ናይዚ ፍርቂ ናይዚ ሓንቲ ትራንስፎርመር እዚ ኩሉ ተኣኻኺቡ ነቲ ፕሮቴክሽን ከኣኒ ኣብዚኣ ተኣቱ ማለት እያ እዚኣ ዲስትሪቡሽን ቦርድ ናያ ናሃና ማለት እዩ እቲ ኩሉ ዝመፀ ዋይራት በዚኣ ኣትያ ትኺላ በዛ ትረንች እዚኣ ገይራ ከኣኒ ናብታ ኮንትሮል ሩም ትኸይድ እዚኣ ሓንትላትና ካልእትና ናይታ ካልእት ከኣኒ በታ ላዕልላትና ማለት እዩ እዚኣ ዲስትሪቡሽን ቦርድ ትበሃል ካልእ በዚ እንድሕር ቀፂልና ናብዚ ቅድሚት ገርና እንዳቐፅልና ክንከይድ ከለና እዚኣ ኸ ናይ ፋየር እያ እዚኣ ኸ ናይ ቃፀሎ ድኾነ ነገር ቃፀሎ እንድሕር ወይ ከዓ ሙቐት ኣብቲ ዘይቲ ናይ ትራንስፎርመር እንድሕር ኣጋጢሙ እዚኣ ኸኒ ናይ ቃፀሎ ናይ ሓደጋን ዝኾነ ተከላኸለልና ማለት እዩ ፋየር ኤክስቲንጉሽር እዚ ናይ ሓዊ ናይ መጥፋእቲ ሓዊ ማለት እዩ እዚኣ ኤንጂአር ትበሃል ንቅድሚኹም ኣብኡ ከሎ ንበርቂ መከላኸሊ ገለ ማለት እዩ እዛ እርዚን ትራንስፎርመር ኮይኑ ኣብዚ ከባቢ ክንደይ በርቂ ከም ዝዓለበ ናብ መሬት ስሒባ ተእትዎ ማለት እዩ ናብ ዝኾነ ንብረት ንኸየቃፅሎ ዝኾነ ንብረት ኣብዚ ንኸይሓርም እዚኣ ስሒባ ናብ መሬት ከም ዝኣቱ ትገብሮ እዚኣ ኣብዚኣ ዘላ ኢኩፕመንት እዚኣ ክንደይ በርቂ ሓሪሙ ኣብ ነፍሲ ወከፍ መስመር እያ ትሕብረና እዚአን መሕበርናተን እየን በዚአን ኣለዋኹም ክትሪእዎን ትኽእሉም እዚኣ ላይትኒን ኣረስተር እያ ከምታ ዝበልኩም ዛፓሎ እዚኣ ናይ ነፍሲ ወከፍ መስመር ሰለስቲአን መስመር ደዳ ዓለበን በርቂ ኣብዚኣ ይፅብፅባ ማለት እዩ ኣብዚ ከባቢ ክንደይ በርቂ ዓሊቡ ክንደይ ግዜ ናብ መሬት ስሒቡ ከም ዘእተዎ እዚኣ ትምዝግበልና ዝኾነ ሓደጋ በርቂ ንኸይመፅእ እዚኣ ሳብስቴሽን እዚኣ ብምልእታ ትሕቲ መሬት በዚ
ኮፐር ዋየር ናብ መሬት ኩሉ ኣትዩ ምስኡ ተለጋጊቡ ዝኾነ ግራውንድ ዝኾነ ተዘስታ ንኸይገብረሉ ነዚ ሰራሕተኛ ተባሂሉ ብሴፍቲ ተሰሪሑ ማለት እዩ ሴፍቲ እዩ ሕጂ እቲ ቀንዲ እዘን 4 ፓሎ ኣለዋና እዘን 4 ፓሎ ናይ በርቂ መከላኸሊ እየን እዘን 4 ኩርናዕ ኣለዋ ማለት እየን ሕጂ ካብዚ ከባቢ ዘሎ ንብረትና 16 ሜትሮ ልዒለን እየን ዝርከባ በርቂ ኸ ንዝለዓለ ይደሃርም በርቂ ኩሉ ግዜ ነቲ ልዒሉ ደሎ ንዑ ይደሃርሞ ኣብ ክንዲ ነዚ ንብረት እዚ ይደሃርም ቀዲሙ ንዑ ይደሃርም እሱ ኸ ስሒቡ ናብ መሬት ናይ ምእታው ተኽእሎ ኸ ኣለዎ ሕጂ ነዚ ዘሎ ኢኩፕመንት ንኸይሃርም 16 ሜትሮ ንላዕሊ ነዚ ናሕና ኣብዚ ዘሎ ዋላ ነዚ ከባቢ ናይ ዓዲ ቀይሕ እውን ዝበረኸ ስለ ዝኾነ እሱ ስሒቡ ናይ ምእታው ተኽእሎ ኣለዎ ማለት እዩ ክንዲዚ ሜትሮ እዩ ክንዲዚ ኪሎ ሜትር ይኳ ክብል ተደይከኣልኩ በሪኹ ስለ ዘሎ ግን ንዝኾነ ልዕሊኡ ስለ ዘሎ እሱ ስሒቡ ቀዲሙ ናብ መሬት ከም ዝኣቱ ትገብር ማለት እዩ ኣብኡ ከለኹም እዚኣታ ኤርዝን ትራንስፎርመር ትበሃል እያ ናይ ክልቲአን ትራንስፎርመር ነናተን ኣለወን እዚኣ ኸ እታ ኤርዝን ትራንስፎርመር ትበሃል ምስአን ምዛ ናይ በርቂ ዝተተሓሓዘት እያ ዝኾነ ምዛ ናይ በርቂ ዝኾነ ብዚ ኢኩፕመንት ንኸይቃፀል ዝኾነ ነገር ንኸይህረም ከምዛ ድበልኩም በኣ ጌራ እዚኣ ኸዓኒ ኤርዝን ትራንስፎርመር ትበሃል ማለት እዩ ልክዕን እዛ ትራንስፎርመር እዚኣን እዛ ድበልኩኹምን ሓደ ዓይነት ስራሕ ይደለዎ ኣብቲ ስራሕ ድሓን ቅስ ኢልና ክንገልፆ ንኽእል ንኸውን ናይ 6 ሜጋ ቮልት ኣምፔር እየን ደለዎን ክልቲአን ፓራለል ክሰርሓ ክእላ ወይ ድማ ብተናፀል በይነን ከዓኒ ክሰርሓ ክእላ እየን ድሕሪ እዚ ፓወር ናይዚ ከባቢ ዓዲ ቀይሕ ዝለዓለ እንድሕር እንዳለዓለ ኸይዱ ክልቲአን ብሓንሳብ ፓራለል ክሰርሓ ክእላ እንድሕር ኣብ ውሑድ ኮይኑ ከዓኒ ሓንቲ ትራንስፎርመር ተኣኽሎ እንድሕር ኮይና ኸ በይናታ ትራንስፎርመር ክትሰርሕ ትኽእል ማለት እዩ ነዚ ከባቢ ግን ዝኣክል ክልተ ዓበይቲ ትራንስፎርመር ኣለዎ ዕድለኛታት እዮም ራይ እዚኣ ኸ ልክዕ ከምኣ ማለት እያ ናይተን መስርሕ ልክዕ ሓደ ዓይነት እዩ እዚኣስ ቅዳሕ ናይቲ እያ ማለት እያ እዚኣ ኸኒ ናይዛ ትራንስፎርመር እዚኣ ናይ በርቂ መከላኸሊ ክንደይ በርቂ ሃሪሙ ኣበየናይ ፌስ ዝያዳ ሃሪሞ እዚአን ከዓኒ ንዓን ድገልፃለን ማለት እየን እዚአን ከዓ ልክዕ ናይዛ ትራንስፎርመር እዚኣን ሓደ ዓይነት ስራሕ ይደለዎ እዚኣ ላይትና ኣረስተት ትበሃል ድሕሪኹም ደላ ፒቲ ትበሃል ድሕሪኣ ዘላ ብሬከር ትበሃል ኣይዞሮተር ከምኣ እንዳበለ ልክዕ ናይዚኣ ናይቲኣ ከዓ ኩለን ሓደ ዓይነት ቅዳሕ ይደለዎን ማለት እዩ ናይ ኩሉ ተኣኻኺቡ ናይዚ ከባቢ ብምሉእ እዚ ናይ ኤሌክትሪክ ድዩ ናይ ኣክሰሰሪ ድዩ ናይ መጀርመንት ድዩ በዘን ጉድጓድ እዚአን ተኣኻኺበን እቲኣ በዛ ጉድጓድ እዚኣ መፅያ እዚኣ ከዓ በዛ ጉድጓድ መፅያ ናብዛ ኮንትሮል ሩም ተኣቱ ማለት እዩ እዛ ገዛ እታ ኮንትሮል ሩም እያ ርእሲ ናይዚ ማለት እያ ሂወት ናይዛ ሳብስቴሽን ኣብዚ ገዛ እዩ ደሎ ማለት እዩ እዘን ደገ ብሕፅር ዝበላ ነዚአን መስላ ዘን ኣቑሑትና ምናልባት ፀገምኪ ፀገምና እትራህዋኺ ራህዋና ብሓባር ኮይና ደቅኺ ንሰላም ንምዕባለኺ ኣዴና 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 ኣብ ጎንኺ ኣዴና ኣዴና ሕፅር ብዝበለ ንእሽተይ ግልፅ ከብለልኩሞ እዚ ኸ እቲ ፓነል ንብሎ ማለት እዩ እዚ ሕጂ ፓነል እዩ ብሬከራትን ድዩ ፓነል ናብዚ ድዝርጋሕ ማለት እዩ ገሊኡ ናይ ኮንትሮል ገሊኡ ከዓ ድዝርጋሕ ማለት እዩ እዚ ኣውት ጎይን ድብል ደሎ ድወፃእ ማለት እዩ ናብዚ ዓድታት ክዝርጋሕ ከሎ ናብ ዓድታት ሒዙ ንኸይድ ማለት እዩ ኢንካመር ድብል ደሎ ከዓ ኣታው ማለት እዩ ምናልባት ኣብቲ ኣሪኦኩም ከም ዝፀናሕኹ ኢንካመርቱን ኢንካመር ዋንን ይብላ ኣለዋ እዚኣተን ካብ ትራንስፎርመር 1 ትራንስፎርመር 2 ድበልኩም ዳኣተዋ ማለት እዩ እሳተን ተቐቢለ ናብዚ በዛ ኣውት ጎይን ድብል ደሎ ከዓኒ ናብዚ ተዘርጊሑ ዘሎ ላይን ናብኡ ድሰድድ ማለት እዩ እዚኣ ብድሕሪና ዘላ ላይን እንድሕር ዳኣ ለየናያ
سوسان شدشتن كيبل لاين فيدر تبلالا تي أخاليتي سوسان شدشتن شح ترانسفورمر فيدر يا زي أسال سيتخاني ترانسفورمر 2 يا مالتيو تي ألاين ترانسفورمر 1 ترانسفورمر 2 زي أن ترانسفورمر درعنا ين مالتيو زي أنا دي سي لاين لنا نزي إيكوبمنت ميجرمنت دي كاد دي سي لاين دوست سلادلو زي أخا دي سي لاين تبهال مالتيو زي زلان إشتي نحر رأينا أخا إس لاين تبهال زي أخاني نزب زلو إيكوبمنت تتاقحتات زوست إس لاين زي أخاني إس لاين تبهال مالتيو زي أنا كل تبزي أسرار حنا كل جزء إذن لعل زخيد دلو إنكامر مالتيو يا أتولو إنكامر مالتيو نتاعته خمس تجبرك أوت جويني بلنا الله يوزع الله مالتيو حجة أبزي تنكلت ترانسفورمر كم تبتي أدقلوس كلكم كلتين بحسب بارالل كسر حخلين نفس وكفن كانت تفلالينون بينن كأكسر حخلين حجة أبزي باس كابلر تبلا الله تنابزي أبزيها باس رايزر تبلا الله أنا أتن أرونا تندحد أريخم من كاني كلتين كونيكت كم زجبر إداري أنا الله مالتي أجي كابزن أبزي بينو فليخا خطوس روح تقول له جزير له ندحر بزد عرها ليو كابزن أبزون بينو فليخا خطوس روح تخيل ندحر دا زخونة مين تنانس حالي كام مالتيو ندخونه مين تنانس كتكبر ندحر كوين كا عبكل تمقاقيل كاون كتصير حلو تخيل عدلات على مالتيو إذا أوت جوين دبلنا دلوا خم تدول قوم ندقد وسيو إن كامر دبلنا دلوا زين كلتا ترانسفورمر نبزد أتوا دلوا مالتي كلا أبزوش تجزاون ناي مدفع تحول لا تنبزيا زخون نجار ندحر عني عبزي جزازي ناي زخون نجار ندحر هالي إذا مدفع تحلوا أنا كلا سموك ديكتاتور زبحلا لنا نتتكي زخون ندحر تكي ويك أجلتها تجلن ندحر جيرو أوتوماتيك ألارم كم زجبر مالتي تكي يرأى له ويكا كمزة عينت حدقة يقاطم الله إلو بعلو سنس جيرو ألارم قبل الكامو أنت عينت فولت قاطمك ويكا أنت إيزول له خاني فولت أدخل مالتي أحفشو سقاب زيان زيات مسل زا وشتناتنا خاني بز وشتي حدا مزروع بويت كيبل عطي له زغلو كيبل تأكيبو بز تحتون ناي 120 ملم كيبل وعطي له سقاب حجي إذا كنت سرعت عنينا مالتي أبزي حاصر جزء كودا تصفى نجبر درجان هبتنا يمود أتاجس عند بس إحنا خيرنا لنا أبز درجة زخاء بس إحنا لنا أو كسب حجي بإيسي تسرحه بوش أو عقمنا إذا سبستيشن تسرح هذا لا مالتي إيسي يدسرح هذا كون كونتراكتر إيسي وسيدو إيسي يدسرح هذا إيسي تغييره بتمكرو درجاون قليل زبال تمكرو يو قليل ديكون تمكرو عبد الله منسيات يوصل له مالته كله بناء إسعامي إن نصرح لنا زين هو متفي خبري ساعة تبى كامبر بعرف أوتوماتيك الله زي أوتوماتيك الله زين ترانسفورمر دراهم أوتوماتيكي غاز الله بوفت فوم غاز لحد دخونه هيت جيرو هيت ديتكتر الله رسين الله مسبله بعلو كم زحل جبرة مالتي مجمرتا رادياتر ناتو الله نفاس بنت ليت كم زجبر من الوقت جن كسب حجوكا خو مع عيلة حدقة أنا بقول كيري فلتني الترانسفورمر زغنا حدقة قتن جن إف زغنا نجار تدالي خلوا أنت أنا حقا يدبلسه من الوقت زغنا عند حد أخو مقاطع مجن معبل دبله أسرع حصل له نتزمت زلوا مقاتلين قال خذ حلول خيل سيستم تتخيل الله مالتي اوكي ثانك يو الرئيس وخدنا مسجد ثانك يو يغني الله الرئيس قلت له انا مجمريا زي الصراحه زي شي سرعوا سنه 4 ساعات تقول قولوا املاخ تصقان طعناني حكم ثانك يو كلا ايون نزم ابزي زلو مصيم زلو تمهارو نزناتكم صراح نزناتكم عيو ريوم ابزز زلو عوتات كوينم كسرحو صبو نغير يمن على بلدل حجي كنا عندك بلدل لك نعمل حجاب تتخيلوا مش إذا حجي قص بقص إندي زعت زلوا أفنو جزية أب كل مستفقرس معرك كندي أقول قلت كهباب زخبابي يخيل كل ده الحجي اللي ترجزي حجي أكيد صبوا حجي مست ناشونال جريد إذا أتدور لزي ناشونال جريد كم حرقي جو ما بقص لنا ما منجوي بلزون ما منجو لنا
يحجون أب دك أمحرة ناي 30 ميجا وات سولار كتكدي وني بحال تجمامير ون الله نحردا زغلو تدماميرو نحردا أنا هنا باور بلانتنا يعبينا نزغلو سب عقمي زلوون ترانسفورمرات تتخيلا سلا زلوا ولا حنت تسقم زبحال يقولون مستي ناشنال جريد يزغيد جن ناشنال جريدنا عبن نحردا خوينو نقولو زاكل أقحط سلا زلنا ولا حنت تسقم زبحال يلان مالتي نقولو خجل يخيلي كل ترانسفورمر نايش دشته ميجا فولت أمبر الله أنا حبيت ترانسفورمر يعني كنت قد محجز تتخلق أنا ما عنده النفرة إذا عبي غني السلام نمعبالقي عادنا هراي مجمرتا مس ملؤ شمكا ختلالينا شمي موال تسفالم بحال كم زوبا سغني تمصي ابز زقني سلطنا خا كاب هاجرنا بزوبا خاب زوبا نابنو زوبا خابنو زوبا ناب محجر تخبابي وكلتها مات حلفتها مات خم زقوم تغير قومينا سلطنا بزقنينا جغانا ابزي عبي بروجكت سنعفن عضيح نزورنا المعيني بحوار زمنچو عبي الكتريكاو ساعات زهن زلخا ابز توريزم مصينا مالتي بار حرايزن ريو زلنا بروجكت نخزب مصيخا انتي تسمعك انتي تبلنا تعمي حبن سمعك كم معلتنا معلتي قال لوطاتنا تغبر خيد كله كانوا تقرا بتهاجرنا بينا عقد قرا لو رينا لنا نا سلامن قسانتن سفنتا هاجر حيزنا طباو عبيتنا كم معلتنا معلتي كاب عمتنا عمت ولا نبلو እንደ ዓብይን እንደ ዘያድን ኸይድ ንሪኦ ኣለና ተግባር ማለት ኣብዚ መስርሕና እዚ ፕሮጀክት እኳ ብዝያዳ እቶም ሰብ ሞያ ዝገልፅዎ መዓሸ እናሲ ክንዕዘብ ኢና መፂና ፍሉጢ ግን ናይ ነዊሕ መዓልታትን ብዙሕ ጉልበትን ብዙሕ ወፃኢታትን ዝሓትት ምዃኑ በዚ ንሪኦ ዘለና ስንፁር እዩ تسقمكي تسقمنا اتراهوا غيرهوانا بحبر كوينا رققي السلام شمي عوت إفريم بحال كم نزوا سجيتي مثل زين لما عندي ممسينا خا بهامات زوارو تودي بخينو بسلطنا مريحنتن محضران كمون هامات محضر كاوتي تودي بخسر خمسة لوبو إن أنا كنت معلتي سلطنا وسيدنا مايتي مسود دينا خا لما عندي بمرق ناي معدل سيرتيفيكيت وعلا لكن أنا تناي زورت كأ أكلت ناي تودا بس زوجنا خا نزي عبه نسخر خان بهامات تودينا بسخر مثلا لنا مالتي هراي بار نزعب بروجكت نغطري انت تسمعك ايوه ناي بحقي صبوق تسمعنا مخنياتو هاجرنا رقتن سلام هاجر كمزلاتنا كلنا من اسيات حبناتنا كمزا عينت كأ هنص اخطر خلها ناي بحقي زهاجر زياس اتوم ابتحتي زغرفنا مبوتات حوات ناتهم كحسائي وكاناتهم زي ناتهم مبصع عينا تكبر زلنا مبالي مالتي جاءنا ناي بحقي هنص امسرا اخو ناي بحقي تحقشنا انا نقصال خاني عمامنا كلنا من اسيات مخنو خا بزقطامي كنا مسجن دل مالتي أنا سيدة حسن إبراهيم بال هراي سيدا كابينين أسوا أخي نزوب عدغي أمنها ما تأخذ كم من تكون كتساعتفي أنا كوا حجي جماري تندر له كم صحفيتي زلو حجي مالس حجي مجمر تايو أبقى تصالحها إن شاء الله هراي بار أبزنا إلى معنت نريو على بروجكت خا أنت تسمعك وأنت تبلي لك أنا بتعمي كم زيت تصبخون مسرع خوجن بتعم تحبيسه مالسي أتي بإذن خاص سمع قال بعين خاطر يا أخ خالي أصل خالص بتعم تحبيسه الرأي عني الناس إذا إيش شمي أديم كسرت يبار كم نزوارك كم حرام زي ما تأس كم من تكون كتساعتفي كسب حجكوا بحج نديز مربات الجمر زلا بزيادة مالتي حجكوا كم حلافي تهامات أخينا بمحضر كباب مالتي إن خلنا تفتبيلنا لنا هراي أديم بتعمل طبق بار زنايلو عند بروجكت كنريو زوا على أنت تسمعك وين تبلي لك يبزعبو
أزي صبوا دس زبل نجاريو سافيين قلعت حبرتها طيبنا مالتي لا دس يلني مالتي أنا عزيزة قرماي قبر مدني بهال أب كتم عد غيح نزوب عد غيح مالتيو أب أقول قلت معدال ماي كنت حفيت سكرتير كويني سرح هراي مبار بزناي لو عندي بروجكت نريو زوعلنا انت تسمع كوي بزعبو انت كتب لنا تدري زي بروجكت زي أقدمه نزي بروجكت زي أبزي كتما نزوب عد غيح كبرو نزعرو كمسجن يدلي بمقطع الكات تخافلت نايزي تأجاز مخاني نزوب عد غيح خات تخافلت نايزي تأجاز مخانا عبي حاجوسي زسمعني بحفوشو نزي بروجكت زي كجمر كابز جمر كسابز ساعات زي أبز كتما زون سلزلخو بملؤتي سرحات نكاتاتو لينا حزب عد غيح بعبي إخاني بمولان ممحدار كبابيتات نزي بروجكت زي هلون خون ويكا بزحات أرجيزية كودا كم كم زلوا عبي ببارن عبي زخنة متدقفني تجيرو كتالي عندما أنا نرينا أبزز أنا يساعد كا عبلوطي جريت أنحنا بتعمينا نحجوس تخافلتنا يتسجاز مهنخا أمنا أينا نحجوس هراي أنيلنا لي فؤادو كحسن بيوتي بهال أبزن الزوج عده هيك محدار أنا أمور ماليتي حلافيت محبرة وانتفاعات ماليتي هراي مبارا بزنا لما عن تغنكاتات لزوعلنا بروجكت انتي تبلي لك وين انتي تسمعك تقلت لنا بتعمل دسيلني ما صحة حليفة ولا صحتي لير عندي لكن زيادة كمعلتنا معلت زيادة عند هذا زي إذا زيادة طب لحتى دستفتر عمليتي دسيلنا بتعمي أبز درجة زم بصحو زيادة أقول قلت كيف كاتسيتنا العالم دسيلني بتعمل دسيلني بك أمسر أخو خاص يمت عندي حليفة جن لو مخاسي عندي كنقرأكي كني بتعمل تعجيسة أموداتا يزحنا أملاح مالتي مفتن تغير يوم نت أبزي تعرض زفسوس زيادة حنقول كإلات بزحنا قرب عبي خات منجستي أبز درجة زيادة تبقى كين غرة دسيب لنا مالتي عدي بلين عيني تسقم كي تسقمنا اتراه غيره وانا بحبرك وين رقتي نسلام نمع بالقي